ڌوم ڌام سان ڏيل چپ چميون هڪ ٻئي کي محمد جي نام سان. جنهن به رستي سان رب ڄاڻي پير مبارڪ پاتائون، ڇانو ڪڪر ڪن وڻ به جهڪن پيا پٿر پڙهن صلواتون. اٺن به ڳالهايو آهي اسان جي امام سان، ڏيل چپ چميون هڪ ٻئي کي محمد جي نام سان. ڪو به محمد ڪريم جي تعريف بيان ڪري ٿو، حاجي غلام نبي هر مومن جو ئي هانء ٺري ٿو. محبت رکي جن سردار عالي مقام سان، ڏين چپ چميون هڪ ٻئي کي محمد جي نام سان. وٺون پاڪ نالو ٿا جڏهن وڏي احترام سان، ڏين چپ چميون هڪ ٻئي کي محمد جي نام سان. سبحان الله ماشاءالله. سبحان الله وبحمده سبحان الله العظيم عزيز دوستو هي اڄوڪو پروگرام عظمت والدين اسان جي پرين پيارن ڀائرن عزت مآب جناب سائين علي اڪبر ڊاڪٽر علي اصغر ادا محمد هاشم وارن جي والدين جي ايصال ثواب جو ٻارهين شريف جي نسبت سان پروگرام آ. سندن جي حڪم تي مان اوهان کي عظمت والدين جي هڪڙي منقبت ٻڌايان ٿو انشاء الله ان کان بعد ۾ حضرت قبله سائين مفتي صاحب جن جو خصوصي خطاب ٿيندو. سبحان الله. دل جي حضور سان ادب ۽ احترام سان مديني واري سائين جي پاڪ.